خب درود وطن، درود هموطن. امیدوارم همه کسا خوب، صحت، سلامت و سربلند هم باشین. امروزه صحبتی میکردگی ما در باره که پای در هم گم شدن دو دختر تاجیکستانی که در یک مدت کوتاه گویم که دو تا دختر پای در هم گم شدند. و امروز سوال هم به حکومت می شود هم به مردم می شود در همین مسئله. یعنی چی باعث شد و دخترها گم می شوند؟ یعنی نزدیک یک فرصت کوتاه پای در هم دو دختر گم شد. پیش همین چیز 30 سال می شود این چیز، یعنی که پرکتیکای تاجیکستان دا آماده ایستاده است. فرض کردیم بعضی سوال ها می شود که شاید دخترها کدام قطعی گریختند، شاید نخواستند در خونهشون زندگی کنند، شاید هم خیلی چندین سوال های شایدی پیدا می شود. البته در این همه سوال ها جواب هست. یک زمانی در خوجند ترسونای گفتنی یک زنک یک دام 18 میکرورایون در خریدگی بود. سلیکوم دام پال نستی دامی دراز بود، نمیدونم 8 پدیز داشت، 9 پدیز داشت، 12 پدیز داشت. خلاص بسیار دامی دراز بود، خریدگی بود، پال نیراست و درونی او را بردلخانک شدگی بود. این دخترای جلانی دارن میوین اونجا کار میکنن. شور عجیب. زمان ترسونای قپیدن و الان خیلی دخترایی که بگیم که پدر و مادرشون جستجو میکرد گویم پیدا شدن همون دخترها که در همونجا کار میکنن. بسیار آدما، بسیار میلیسا کوشش کردن از اونا بیانات بگیرن که تا که ترسونای اینا را مجبور میاره، اما در اونجا جواب از دخترها دیگر چیز بود. یعنی بازار میروند، دیگر جا میروند، توی میروند، معرکه میروند، لباسی پوشیدنی ندارند در تنهاشون. زندگی وزمین است، شرایط وزمین. پدر مردی کار در توی خونه میروند، دخترای بایو را میبینند تیلا دارند، پوشیدگی هستند، یا میفراشون هم خیلی پوشن و بگردن و پدر اینا این چیزا را بیسپیچ کرده نمیتونه. اونا مجبور میشوند، یعنی که دیگر میگن مجبوریم خودمون بریم کار کنیم. همین جمع خیلی جا هست میان کار میکنن، برای خودشون لباس میخرن. یعنی کسی هم از پدرش یا که از ترسونوی جلب نکرد که مرا مجبور آوردگی است. کسی هم جلب نکرد که در اونجا گویم که خشت بروی ما هم در امو حالت پلیسیا در اونجا در دپروس ادوکات دیگر کسو کار میکنن، سلیدویتیلی دیگر چیز. ببینین یک کس هم از ترسونوی جلب نکرد، در حالت که ترسونوی برای او شرایط آماده کرده بود که پول کار کرد و از پدرهاشون ناراضگی کردن، گفتن که پدرای ما را بیسپیچ کرده نمیتونه، ما مجبوریم همین کارا کنیم، پول کار کنیم. یعنی زندگیمون دا مرا میفوره لباس پوشم، توفلی بخرم، تیلا داشته باشم، تلفن داشته باشم. نو خلاص هم خیلی چیزای زمانوی، یعنی که همین با مطابق همون زمانه. ببینید دوستای عزیزه که در جای بایکی میشه، یعنی در حالت ای بس پدر. اولین چیز. دومین چیز، وقتی که امام علی رحمان تنظیم به مکتب در کودک ها میکنه که لباساتون یخیله باشه، خرش و قبول تنظیم. اما چرا تنظیم به دخترها و زنهای دیپوتات، رئیس، پولدارو و دیگر کس نمیشه و تنظیم که در حالت دیا معرکه میشینن، در گردنشون 12 قطار تیلا میکنن، 12 قطار تیلا، آخران مدل لباس هم میپوشن، شفیار دارن میبرند معرکه دا، با میگیرن میورن، اپا گفته با در هوی میکنن. اونجا دیگر زنها هستن، دیگر زنها که شوهراشون همین کار کرده نمیتونن برای او. یعنی اونجا دیگر زنها هست. یعنی اینجا چیه تنظیم نیست، اینجا فکر نمیکنن که
камбудӣ ва бадбинӣ байни якдигар пайдо мешавад, завист, норозигии хона, оила, вайроншавии оила, норозигӣ аз шавҳар, ки мисол шавҳари май тарик карда наметавонад. Барои ҳамеам сабаб нашида истодааст, ки духтарои 17-18-19-20 сола духтарора дар 50-55-70 сола мардако додаистанд хотири пул, хотири раскош. яъне ҳамин чизо ягон дар калаи ҳукуматдоро Эмомалӣ Раҳмон дигар кас намеяд? оё азизамо кӯча мебирояд охрана мошину ҷипу қатор, фарзандои ту наберои ту ҳамашон охрана ҷипу 5-6 мошин қати мактаб мебаранд меёранд, дигар депутатот ҳамун хел, дигар раисот ҳамун хел, дигар вазирро ҳамун хел. фикр намекунед ки ҳамсоя гирд атроф будагӣ занҳо гудако ӯо мебинанд мегӯянд ки чӣ ба ё итариян мо итарием. ҳамин сабаб намешавад ки проститутсия зиёд мешавад дар Тоҷикистон. ҳамин сабаб намешавад ки аз хона духтарҳо мегрезанд, барое ки ӯ шароита дида шароити худ чун қати муқоиса кунанд, бигем ки мисли ҷаннату дузах бар ин аст. ҳамин сабаб намешавад ки ҳамин ҳодисаҳо дар Тоҷикистон, яъне авҷи проститутсия, авҷи дигар чизҳо мешавад. ҳамин сабаб аст. албатта ки нами сабаб мешавад ки дар Тоҷикистон яъне духтаро ба танфурӯшӣ даст бизананд, барое ки тӯи маърака рафтанда шарм медоранд, шароит нест як либос пӯша, шароит нест ки як бигем ки худша бигем хушрӯ кунад, тилло пӯша, туфли пӯша, ӯ ҳам оташ шароит карда наметавонад. яъне ин савол ба Эмомалӣ нест, ин савол ба мардум аст ки яъне шумо ин зиндагиро ихтиёр кардем ки барои Эмомалиро ҳамон қадар иҷозате доден, ҳамон қадар шароите офариден барои Эмомалиро ки шумо ҳамон қадар гирехтен аз зиндагитон ки имрӯз духтарҳо ва гӯем ки дигар ҳамон хонумо, модаро ва хоҳаро, фарзандои мову шумо маҷбур мешаванд ки ба хеле ба ин ё ба он ра худошона бурда зананд. яъне сабаб иҷа мову ту ҳастем, тарси мову ту, беғайратии мову ту, яъне ин сабаб мешавад, ҳамин ҳолат мешавад. барои чӣ ин сабаб мешавад, ман барои шумо аниқтар ва дақиқтарша мегӯям. дар 30 сол якта депутата ё якта раиса ё якта бигем ки министра ё якта мансабдора духтарша биёрем гумшидагӣ аст барам. як донаша биёрем бигем ки нами духтари фалон вазир буд, гум шид, яъне гум шид, дуздида нашид. метонен оварда барои мара як донаша, бисёр наёрен, як дона биёрем бигем ки нами фалони вазира духтаршаст, гӯем фалони раиса духтаршаст, аз хона гум шид. барои мара як дона биёрем, як дона. яъне агар духтаро худшон гирехта бошад аз хона, ин савол ба падар, ба акав, ба додар, ба мардум, ба мардҳо дода мешавад ки чаро ин ҳодиса мешавад. барои он ки шумо метарсед ва Эмомалиро иҷозат додагӣ на тарсотуна, имрӯз ин ҳамин ҳодиса мешавад. ҳоли и гуфти ҳамун гапо и саршавиш аст. ҳоли историяи Эмомалӣ, ман аз Ҷасурбек, ман аз Тоҷикистон, аз Кӯлоб, аз вилояти Хатлон, аз райони Восе, аз колхози Мирали Маҳмадалӣ, айдеҳаи Заркамар. соли таваллудум 1984 6 апрел гӯем айнан дар ҳамун қайд кардагӣ минтақам ба дунё омадагӣ, дар ҳамун ҷо калон шидагӣ. баъд аз ӯ бигем зиндагӣ ки маҷбур кардам, пас баъд дигар аз пай ризқу рӯзӣ дар тамоми дунё биромадем, кор кардем, рафтем, зиндагӣ кардем. ҳамин хел аст бародар. хуб,
یعنی که مسئله دا میگذاره مسئله دا همین سبب نیست یعنی این از بیناموسی مرد ها می شود مرد که بیناموسی همه چیز می شود عجیبشی است که کدامی که با مبارزه می آید میگه من به خاطر ریش اومدم من به خاطر سطر اومدم که مبارزه برم من به خاطر بگیم خلاص عجیب گپا میزنند وقتی انسان با مبارزه میاد ببینید در اروپا یک دختره که در سطرش پریتنزیا مونده بود کدام یک آدمی کشیده بوده چیکار کرده بود تمام زنهای اروپا یعنی که اینا مسلمان نیستن سطر بستن برآمدن کوچه سطر او را دفاع کردن یعنی با کدام طریق سطر بستن گفتن ما سطر میبندیم که پریتنزیا داره ببین یعنی بستن یک کس اگر در اروپا ریش شبت روشن کافر مسلمان ریش میمونه کوچه میبروه میگه که کدامیت پریتنزیا دارین ریش دارین اما ریش میمونم بیا دفاع کردن این نیست وقتی که همون انسان خودش دفاع کردن نمیتونه ریش او را ما برم ریش او را دفاع کنم و خودش دفاع کردن نمیتونه سطر او را ما برم سطر او را دفاع کنم باید هر یک انسان خودش خودش دفاع کنه میفهمی نمیرم این احمقی است که در تاجیکستان من کردن ما میخوام امام علی ریشه اجازت بده ما ریشه چیزی که طبیعی میبروه ما امام علی اجازت گرفتم اونو میرم کی است امام علی خودش وابشته کی است اگر ما بخوام موندن میگیرم هیچ که پیش رای مرا گرفته نمیتونم میگم تگدا لزوا را تامین که لزوا ندارم امنیت میقپم میگم لزوا ندارم پول ندارم پارک ماخر برام ریش ما بگیرم تمام با ته پولشا بگیرم مرحمت امام علی رحمان ریش بعد ببینیم مردکورا ریش پلاتیت که بگیرن پارک ماخر هوی که به پول که هر گاهی خواستن گرفتن انا او دمی 1 سانتیمتر نمیشه و هر روز ما هر سحر میرم مدرا میشینم میگم بگی براچ کارشه امام علی پلاتیتش میکنه بگی چاپتروشش که میگم پلاتیت که بگیره خلاص یعنی که دفاع کردن ریش این نیست دفاع کردن سطرم این نیست در حالاتی که مردم طبیعی چون نخیزنی را دفاع نکنن ایرا دیگر من تا بگیم که چیز مجبوری کردن نمیتونه میره هم خلاص البته هم خلاص مردم ایران ببینه نظر کنین در میدان ها برای یک دختر میبرویند تمام زن مرد دیگر کس همه میبرویند پاکوین ما طبیعی نیستیم این چیز در طبیعی میدونی نمیرن ما طبیعی غلام طبیعتی میترسیم برای ما را فقط نان باشه آب باشه همین شکم سر باشه شکرانه باشه خلاص ما طبیعی همین خیلی برای همه بگیم که چیزها در وطن ما هر روز تکرار می شود و مرده دخترها را ایغار می آورد تاکسیست هم میارن تاکسی اوپل ماشین اوپل داره میگه من دختر از زدم ایهش رفت میگه که ایرا موبایلش بگیم اینا دستیما میدروی است پاکوین است اوپل مایداتر است تنگ است یعنی اوپل دا گویم خیلی دروارده زده نمیشه و گشته اتا یکم بزنی که ایهش بروه بعد باری تجاوز کنی بعد باری بکشی این دروغ است دروغ یا اینکه شما منصبدارها برای پروست کیفیت خودتون استراحت خودتون همون بالا مینیستر امام علی رحمان و غیره ها یا فرزندای شما بگیم که یعنی زوری تجاوز میکنن و میکشن میپرتاینش میزنن یعنی نارکوتیک فرزندای شما دو آزاد ای چیز نشه نارکوتیک عرق میزنن و بگیم که تجاوز میکنن میدزدن میارن تجاوز میکنن یعنی همونا هم انتخاب میکنن فرزندی منصبدار نمیرسن برای که او کلیگ هستن یعنی خودشون قطعی اوتوتون قطعی کلیگ هست یا که اوتوشون خودتون قطعی کلیگ هست یعنی در او چیز شما نمیرسید و دیگه شکار میکنین دخترای کم بغل برای میدونین هیچ کی را بگه من خفاش نمیشه
هیچ کس، یعنی همون از قفا بودن هم اما امنیت هم در دست خیتون است و خیتون هم در دست خیتونه. یعنی این به صاحبی کردن، یعنی به صاحب بدن ملت است. شما علاهیده هستین و ملت علاهیده است. او دروغ است که میبروین میگه رقص باشه، سرود باشه، ما دوست میداریم، غمخوری ملت، اساسگذاری صلح و وحدت، پیشوای ملت، سیاره، کیهان، نجات بخش، این همش فانتاستیک است. اگر همین قدر غمی همین ملت اگر امام علی رحمان بخره، ما باور که سگ دنیا باشم که اگر همین قدر بخره غمی همین مردم. من بازم تکرار شوم میگم که آدمی غمخور 30 سال شد که حداقل در زمستان اتاپلینی آب گرم یا که سویت برای مردم تامین میکنه. 30 سال شد یگان گرم غم شما را نمیخوره و در قصه شما هم نیست و پروای شما نداره. شما استاشنیک دخواد و غلامی اینمی حکومت هستید. به نام حکومت خلاص، به نام رهبریت که غمخوری شما است، شما را غماتون نمیخوره. دیگه یگان چیز از این بیش یعنی دیده نمیشه. برای من میگم یک دونه دختری منصبدار بیارین گمشیده باشه، یک دختری وزیر بیارین، یک دختری رئیس بیارین گمشیده باشه، یک تا در همی 30 سال چی با دختری یا گم نمیشه و دختری کمبغل گم میشه. سبب در چی است؟ چه پرابلم فینانسی است ایجاد؟ مشکلی فینانسی است یا که او دزدی میکنه؟ این کمبغل عیبت البو چمه دزده معقول شده یا که همون دزد خیلی شما هستین، خیلی نه منصب دارو شما هستین. تمام دیگر اینجا واریانت نیست که یک کمبغل یا یک تاکسیست برای دختر بدزده. این عقل آدم درست نمیگیره در تاجیکستان، در شرایط تاجیکستان. و همین کارا را شما میکنید، شما کرده ایستاده، شما دزدیده ایستاده، شما تجاوز کرده ایستاده، شما کشته ایستاده، شما این ملت خورده ایستادین. به نام رهبر این ملت، به نام گفتیم گپا رهبران حکومت شما هستید. همینا نمی شما هستید، می امام علی رحمان و غیره دیگر کسان. بازی که یک نبیره امام علی رحمان گم شود تصور کردن میتونه چی میشود؟ میکنه تصور؟ و آدمایی که شکرانه تینجی امانی امنیت تاجیکستان خدا را شکر نمیکنه. این تینجی ده این امانی را ببین، همیه تینجی، همیه امانی. در حالاتی که فرزندی او را در روسیه میکشنش برای آوردن مردش که دل جنسی را بکنه، با امام علی رحمان برآمده در پیش کامera ایرپورت شکرانه و حمد ثنا میخونه. همین ملت است، همین مردم ماست. سوال نیست در اینجا که فرزندی ما تو کار کردن نتونستی، تو جای کار تامین کردن نتونستی، فرزندی ما رفت در غریبی. اما چی میگن؟ باز میبرورن 4 تا داملا و ایشانو گفتی هم گپا فیک ویرا میگن بگن یه عجل پرشید لبای جدامین بری فرق نداره. میگه یه هم تقدیرش بوده است، نصیبش بوده است. این چی تقدیری چی نصیب بوده است که این 30 سال اخیر فقط مردم تاجیکستان در روسیه میمرده بودیان. جوانای 17-18 ساله بگیم در روسیه کشته میشیده بودیان از دست یک عروسی پیانسکا. این خدمات همتر تقدیر نوشته است که مسلمان تاجیک میره یک پیانسکای عروس میزنه، دارد میکشه، میکشد، پوستت میکنه، لود سر میته در همونجا بره. همتر تقدیر نوشته بود است خدا. این نوشتن تقدیر خداست. این خیلی بعد دینباز و خدابازا هستند. اینا را دینباز و خداباز میگن. بعد میبروین برای پدر مادر کشته شده و بگیم که دیگر جوانا چیکار میکنن؟ بعد میگن که همینطوری بوده است. این هم تقدیرش ده بوده است دختر گم شدنش. چی باید تقدیر در دختر امام علی نیست؟ چی باید تقدیر در دختر وزیر نیست؟ چی باید تقدیر در دختر رئیس نیست؟ چی باید تقدیر در دختر دیگر کس نیست؟ این مینا دختری کمبغل ده بوده است تقدیر. برای چی؟
سبب چی است؟ برای همون این گپایی که اینا میگن اینا همه فیک وی هستن. نسامم دلی اینا خودشون مسلمان نیستن. برای مرا مسلمان نیستن. میگن در یک مناقشه یک بدین میوه باید از سرحد دیندار را بگذاره و برای اجازت نمیتن. میگن که تو مسلمانی؟ میگه ما مسلمان. با درجه میگه قرائت میکنه. خطون هم دیده بودین در اینترنت. با درجه قرائت میکنه جوش در سرش میتن. یعنی که مسلمانی در زبان نیست، این در قلب است. واقعا در زبان نیست. آیت بخونی و حدیث بخونی و گفت که هم گپای طرف مردم افن کنی کیدت کنی بدزدی و بگیم که مردم اذیت دیده را تسلی بدی بگویی که تقدیر است. تقدیر والله بالله تعالی تقدیر است. تمام گفت هم گپا روزی شه 30 سال سویت نیست. تقدیر است. خداوند در پیشونی 9 میلیون هم تری نوشتگی 500,000 دیگه در سوید نوشتگی در یک وطن نکی. این تقدیر است. این نصیب از خداوند است. در پیشانی شما نوشتگی است. این تقدیر است. فرزندای شما در روسیه میبره. این تقدیر است. نصیب است. شکرانه کنی. شکرانه آبودی تینجی. شکرانه علف کنی. این تقدیر است. فرزندای کمبغل گم میشه. فرزندی بای گم نمیشه. در 30 سال یک دونم گم نشید. خیلی یک تا گم میشید میگفتیم که خیلی کدومی هست، کدوم دست پست، کدوم حالتی هست. میگفتیم همین خیلی پریستاوی کنین گرگ درونی چی میدرویه مال. یعنی اونجا گو هم هست، گوسفند هم هست، بز هم هست و غیره. بگیم که خوتیک هم هست. گرگ همین میدرویه. فقط گفتیم که با گوسفند انتخاب میکنم. یک بارم یک بز نمیخورم. یک بارم نمیخورم. فقط گوسفند میخورم. میدرویه گفتیم که با گوسفند میخورم. میدرویه گوسفند میخورم. هیچ نکی بز بخوره گوسفند. هم خیلی هیچ نکی خوتیکا بزنه. هیچ نکی اگون گو گوساله را بزنه. فقط گوسفند میزنه. هم خیلی بده است او گرگه. هم ویبر میکرد است. هم فقط گوسفند دیگر روش تقری نمیگیره. مزه نیست دیگرش خوردن. دم گوسفند خلاصترینش کمه. دیگرش بخورم فربه میشم. فقط گوسفند میخورم. خیلی بده است. این هم خیلی بگیم که احمقی است هموطنای عزیز. یعنی در اینجا بگیم که اصلی گناه در امام علی نیست. اصلی گناه در مردکای وطن است. بنام مردکای وطن است. اصلی گناه در سری بنام مردهای تاجیکستان است. موژیک میگن که شما در عیب. امام علی در نیست. اصلش دیگه میشه امام علی است. برای چی؟ برای که شما اجازت ندین امام علی کارا نمیکنه. وقتی که شما اجازت داده، شما ترسیدین از ترس از وهم که خاموش ایستاده و امام علی کدام میگیره. هم یک بار پروبا کرد که شما خپین و دیم بار پروبا کرد دید خپین. اگه نشتیکه میترسن. تمام دو تشبه کش پوبلیچ نه دیگرش میترسن. دیگه ما هر کاری خواهیم کدن میگیریم. امام علی 60 نبره داره دختر. در داخل در خارج وطن ها میگردن. در اروپا و امریکا میگردن. در دبی ها میگردن. در قطر ها میگردن. در تاجیکستان میگردن. دل خدا دنیا دا میگردن. دولت دا یتش گم نمیشه. و یکی تاجیکی که بیچاره از درون تاجیکستانی که قشلاق ایدرن خونش برآمدگی نیست دختر و دروغ او دا میره و گم میشه. یا گاوانی میره و گم میشه. یا بازار میره و گم میشه. یا مکتب میره و گم میشه. مکتب هیچ که نمیوش. در تمام جای امام علی کامera زدگی نکی تاجیکستان برای جریمه کردن خلق، برای نیاز خلق حل کردن نیست. تو برای جریمه کردن خلق او تینه خطا جقیدی، تینه ایجا خطا گشتی، تینه ایجا گذشتی. برای بخطری اولاد و منصب دارا هست. تو چیز برای نبلودات کردن شما هست.
شما را میگه که کامera کردن اجازت نیست. تو که ما دا اجازت نباشه ترک کامera کردن، تو نخویه دا تمام اینجا کامera مونده، قدمای ما را کامera کردیستی. این برای به خطری دولت، کدام دولت؟ ما هم دولتم، کدام به خطری؟ این خطر شد. مرحمت که کوی کامرات بیو؟ نه. هیچ کار نمیومد. اول نو چیزی بانک بود کی بود؟ ای خونه شما دادن تویوتا کامری سیو کدگی فایرات کردن گفتن که اجا میریم مرده شای بین که یافتن. هیچ کنا دونیست اون ماشین ای کی بود؟ کی اومده بود؟ کی جا رفته بود؟ تمام. این بی‌ناموس بودنی نمی مردها را نشان میده. مرد بی‌ناموس شد نمی خیلی میشه. بعد میبرم میگه ما میخوایم ریشه اجازت بده امام علی رحمان، ما میخوایم سطر اجازت بده امام علی رحمان. فرض کردیم فردا گفت ما این ریشتونه بکنین سطرتونه، تمام. چیکار میکنیم بعد؟ تمام کاراتون بود چی؟ ما در دنیا اومدم که زندگی کنم، دستای نه زندگی کنم. میفهمین امیرم؟ دستای نه زندگی کنم. و همون ملایی که میبروین میگن این دنیا دروغ است، میگن اون چیزی که ریال نما دیده ایستادیم، چشممون قطعی دیده ایستگی چیز تو مودا میگوی دروغ است. این دنیا چیزی که نمیبینیم راست است. سوال چیزی که ریال ندیده ایستادیم همون چیز هست. شما میگه این دنیا در روزه دروغ است. تمام. او چی مودا انیکدوت، او شما را چخیل ادورچت میکنن، چخیل شما را فن میکنن، چخیل شما را تو میتن، چخیل در مغزی سراتون که به توف گفتی هم گپا تلا میکنن و شما را آرام میکنن. میشنونن این اصلا سهمی نمی ارترای دینی هستند به نام دینی. روزی درست قرآن موندگی و نقلی نمیدونم کیم چی کرده ایستن برای شما را. دو جنیست که قرآن بخون و یاد بخون اینا هست. ولی همینجا ما همینجا در وقتو در جا محکم شدم در همون دولت های دموکراتی هم ایجاد هم تقسیم میکرده بودن آدم های بگیم که ریلیگیوزنی دینی مذهب ها، بگیم که همون بگیم عدل نمیکردن که تو که کمبودی نشود در دروناشون. گفتن نمیدونم که چی مقصد بود، چی حالت بود. خلاص هم خیلی بود. اولی سوالشون از دین میشود و بعضا دولت های دموکراتی میگیم اما دولت های دموکراتی به نام دموکراتی بگیم یا دموکراسی وقتی در سرحد هم اومدن در ما را پرسیده بودن که یعنی اولین بار که مسلمانی یا کدام مذهبی، این سوال ها میشود. عجیب سوال ها هست که میشه. وقتی ما را بازداشت کردن برای ما اولین بار برای رسپردلیت کردن باید ما را پرسن گفت مسلمانی ریلیگیت چی است؟ گفتم که اسلام. اسلام است. مذهبت چی است؟ گفت سلفیتی، سنیتی، شیعیتی. ما گفتم ایش چی است؟ گفت مذهبت چی است؟ گفتم هیچی. گفت هست این تو مسلمانی یا تو دروغ گفتیستی؟ ما گفتم نه راست گفتیستم، ما مسلمانم. گفت مسلمان است سلفی، سنی، شیعه مذهبا را گفت کدومیش داتی؟ گفتم یگان تاش ده. گفت چه خیلی مسلمانی؟ گفتم ما همون مسلمانی هستم که هم پیغمبر من یگان مذهب نداشت. ما پیرویم پیغمبرم یگان مذهب ندارم. یگان گپی دیگه داره. گفتم بعد گشتیشش ده گفت که ایرا کجا دا جا کنیم؟ گفت یعنی حاجی گفت این گپا خطی اونجا کنفلیکت می شود. یعنی پرابلم های مذهبی دینی در همین اروپا هم در حالتی گذشتنی سرحد یا که بگیم در حالتی بگیم یگان بازداشت شوی اولین سوال از دین مذهبیت می شود. میفهمی نمیره. من فکر میکنم که از من دیده مذهبا را همینا خوبتر میدونستن. برای که ما در اینترس نیست مذهبا. ما پیروی
پیغمبرم برای من برای که کشی چی کار میکنه و ما را گفتن خیلی نیترال ایجاش کنه میره ایجاده برای که چی نمیکنه ولی اینجا ما نمیجا سنی ها هستن رازبور شوا اینجا شیعه ها هستن اینجا سلفی ها هستن اینجا دیگروش هستن در بینشون کنفلیکت میشه ما گفتم کنفلیکت نمیشه اولین مردمی که میاد سوال میکنن سلام میکنن و سوال میکنن باز هم در همون داخلم یعنی سوال هم میاد سلام علیکم مسلمان سنی چی خودش در همونجا شیشتگی و تو میره اولین بار ترا پریویت استفاده میکنن یعنی سلام علیکم میکنن بین میگم بین مسلمان ها تو سنی یا که شیعه سلفی یا که حنفی میفهمی نمیره چی هست اصلا یگان تاش گفتم یگان تاش پروستا مسلمان گفتم تمام شما ارگینال تر ما پرستوی تر پایون تر خلاص بزنیم برای نه پای زندگی تو یک انسانی که نمیدونه چی گپ است خودش و میگه تک نبوایت میگه یا خیلیش میگه خیلی نمیشه و میگه تو باید میگه یا سنی باشی یا شیعه باشی یا سلفی باشی یا حنفی باشی تو باید باشی یا تاش میگه ایتری تو مسلمان نمیشه میگه تو باید یا تایی باشی بعد تو مسلمان شوی من گفتم پیغمبرمان اسلام آوردگی انسانی که خدا اختیار کردگی انسان کدام مذهبه اون مذهب نداشت من پیروی همون گفتم همون هر کاری گفتگی است فرماندگی است هست اون هم رو پیروی میکنم تمام توکل به خدا دیگه برای پای زندگی چیده میگی گفتم تمام یه زندگی طرف یعنی این کمبودی ها هست در بین خیلی مردم ما ایشالله آینده هست برنامه‌ای که خدا خواهد درباره این دینی انسانی که نقل میکنه بگیم او قطعی الهیده گپ زده میشه نقل نه ریال نه قرآن بگی اوی که و بخون یک آدم پرید یک آدم اولیا بود یک آدم خیز بچهش پوشا موچک کرد پدرش 17 دعا کرد اما 17 دعا قبول شید این تری گپا نیست که پال نیروس ای رشش من میکنه میگه پول ای رشش نقل نیست دین نباید نقل باشه دین عقل باید باشه در پیش یک کوسه قنفیته بمون گفتی همون گپو دیگر لبوی گپا میگه بی استانوفکا گپوش بود شو اگر کو با میبافه بعد یگان چیز دیگر برای همو دوستای عزیزم و هموطنای گرامی یعنی در تاجیکستان این اول هم نیست موبایل هم نیست و آخر هم نیست یعنی باز هم گم میشوه ولی با فرزندای نیا منصبا را گرفته ایستادن با یا وحشه در زندگیش در کوچه انسانی زندگی کردگی نیستن اینا یک کوچه وحشیانه در زندگی کردگی هستند کشیدن نوشیدن کیف کردن تجاوز کردن به زکان یک کلان شدگی هستند اگر اینو سر قدرت بیاید کو رنگ همون نقل چی میشیم ده یک اژدها رو بده از یک زمانی و او اژدها هر روز یک آدم میخورده است یک دختر میخورده است نه چیل قبچه اردنون میکردین میخورده است اژدها و او اژدها هم خیلی بده است دیگه او اژدها را هیچ که ندیده بده است نقلا است میدونی نه خیلی افندی و نقلا است او اژدها را هیچ که نمیدیده است و او اژدها بگیم در یک غار بده است و او دختر او همون بگیم ارده و او اژدها زر زیور طلا را دوست می‌داشت است پرستوید کنید نگاه کنید برای او اژدها باید 40 خلطه یعنی که همون 40 چیز ارد یک دختر و بگیم که طلا تنگه همون چیزا باید میمونده به دستی او اژدها ده او اژدها شو میخورده است او را که هیچ که نمیبینه در زمان یک شاه بوده است این کار
ва шоҳ фармон дода будааст ки агар ки мо ин корро накунем аждаҳор омада ҳамаро мехӯрад. бибинед ҳамун замонда пропаганда чӣ хел тарсондагӣ ҳастанд мардума. баъд мардум ё ҳар моҳе будастанд, ҳар ҳафтае будастанд, хеле будагӣ аст, ё ҳар рӯзе, не ҳар моҳ як бор. чанд қадар тилло танга бояд мони аждаҳорда. агар намони уро аждаҳор омада тра мехӯрдааст. хеле як чизо ҳаст. бибинед ин пропагандаи ҳамун замон аст ва ин чиз барои моро як анекдот омадагӣ аст. ҳамун замон шоҳ барои ҷамъ кардани савлат, давлат ва духтар, бо бибинед аждаҳор интихоб мекардааст. духтар кур набоша, духтар безеб набоша, духтар бигем ки бояд хушрӯ боша. хушрӯтарини духтароро бояд баремонӣ. представит кардестен шумо? тасаввур кардестен? чанд қадар ки зар зевар, мол мулк бояд. ин пропагандаи ҳамун замон будагӣ аст. мардума тарсондагиян ҳамиқати, мардум ҳамин чиза бурда мондагӣ аст. аз ӯ тараф лашкарои шоҳ омада гирифта, ӯ аждаҳора ҳеч ка дидагӣ нест. аз ӯ тараф лашкари шоҳ омада гирифта, духтара кайф сафо када кишта партуфтагия, ҳеч ка ӯ ғор намерава, серавно ӯ тараф намерава. ва тиллову танга мол мулка хазина меовардан, хазинаи шоҳда. ва ӯ орд дигар чизоро, руған, гӯсфанд, уҷада чандта гӯсфанд бояд мемонда будияна. як духтар қати ӯ аждаҳор вибр када будааст ҳамун замонда. як духтар, 7 гӯсфанд, як гов, бигем майдаву чӯйда, қанду қанфит, зиндагӣ, руған пуған, ҳамаи ҳамун чизо қати бо пул тилло танга бояд монӣ будааст. агар намонӣ аждаҳор қаҳр мекардааст. ин барои моро вақти нақл мекардан ин чизора мода як анекдот метофт ин чиз, фаҳмидӣ? баъд хеле нақл мекардан. буд набуд як замоне дар як чизи давлати, яъне ки як шоҳ, як аждаҳор аз ғор пайдо мешава ва ӯ аждаҳора ҳеч ка намебина ва ин пропагандарам худи аз дохили ҳамун шоҳ эълон мекунанд. ин чиза яъне халқ ира намедонад, ира фақат амо аз идораи шоҳ и гап мебироя ва мардум ира бурда таъмин мекунад. бибинед, медонед амира. ва мардум ёфтагӣ тилло, тангаша, ҳамаи ҳамун чизора бурда худшон дастошон қати дар ҳамунҷа мемонанд, дар лави ғор. духтара хушрӯ пӯшонда мемонанд, орда мемонанд, руғана мемонанд, гӯсфандора мемонанд. ана 7 гӯсфанд, 2 гов, 3 бӯз, ҳамаи ҳамин чизора худшон мебаранд, дар лави ғор мемонанд ва мегарданд меоянд. ӯ давр замон на прожектор, на света, на дигар чиз, торикӣ мемонанд, меоянд. саҳар мераванд ки нест. уже аждаҳор хурд аст. аждаҳор ки аст? аждаҳор ҳам шоҳ будагӣ аст. агар ин тари аждаҳор вуҷуд доштагӣ нест. но пропаганда ҳамин хел будагӣ аст дар мағзи сари мардум. ҳамин хел яъне ки маҷбур гирифта наметавонад ба тарси аждаҳор. баъд замон мешава, баъд ӯро кадоме мебина бо ки ҳамун аждаҳор парида рафт. тамом, яъне ман кунен дига мондана. баъд шав мемонанд, охирон духтара ки аждаҳор намехӯрад, намекира, аждаҳор намеояд, барое ки аждаҳор мурдагиай. мурд аждаҳор, шоҳ буду аждаҳор мурд, мемонанд, намеояд. баъд саҳарда эълон мекунад ки мегӯяд ки аждаҳор парид рафт, дигар аждаҳор намехӯрад. но при этом и продолжение чанд сад солаҳо шидагӣ аст, поколение на поколение ҳамин продолжение шидагӣ аст. чанд сад солу аждаҳор мурдагӣ нест, аждаҳор берун биромадагӣ нест. ҳамин хел пропагандо, ҳамин хел тарсо қати мардума хурдагӣ ҳастанд. медонед амира? ҳамун замонда ҳам ҳамин пропагандора муллои ҳамун замон тақсим кардагӣ аст. дар масҷид, марака, хонаҳо, идораҳо, дар ҳамаи ҷо эмомалӣ намеравад ку дар хонаҳо бишина амри маъруф кунад. яъне пропагандара тақсим мекардагӣ, дар гӯши мардум медохтагӣ. ин ҳамун бигем ки мулло КГБ-ар ин меҳастанд. ҳамун замонам ҳамино гӯши мардум да амира дохтагӣ. фалон шаҳрда аждаҳор будааст,
هر هفته نمیدونم هر روزای جمعه از روزای شنبه با روز اپریلیت کردگی که باید باری دختر مونی تیلا مونی تنگا مونی پول مونی گو مونی هفته گو مونی 12 تا گوسفند مونی هم خیلی یعنی دو بود این پروسته دولت داری و بگیم فن کردنی مردم تجاوز کردن بینمی پروپاگاندای دروغ امروز در ما و تو یک انکدوت شدگی است امروز ما و تو دا بود نبود شدگی است میدونی این بود نبود گفتگی گپ گفتی همون گپا که یعنی بافته شده گفتگی است نه یه بافته شدگی نیست یه ریال اومدگی است همین چیزو همین چیز ریال اومدگی بگیم چیزو است که از دولت داری بعضی شاههای همون زمان از دروغ های همون این برای ما اوترا انکدوت بافتگی هستن یعنی که انکدوت نیو قصه بود نبود در زمان یک شاه بود شاه فلان داشت یا دختر داشت دخترش فلان میکرد دیگر کار میکرد نه این بود ریال نه همین چیزا بود و پروست اینو انکدوت شد برای ما یک قصه شد یک قصه بگیم گوش فانکنک خلاص نه که در ریال این چیز بود شدگی و امروز همین فندها همین فریب ها همین دروغ ها представить کنین همون زمان دا شاه وزیر بگیم که آدمای управляющий یگانتاش دختر نمیموندین در اونجا اگر دختر شاه همونی یا دختر وزیر همونی اژدهار قهر میکرده است ایره با ملا پروپاگاندا میکنن یعنی اژدهار قهر میکنن اژدهار اون اصلا سکه ای کمبغل میخورده است همون زمان دام اژدهار هم از کمبغل میخورده است از بویا نمیخورده است از منصبدار نمیخورده است امروز هم انمو اژدهار خودتون تصور کنید اما منصبدار نمیخورد امروز هم همون اژدهار از کمبغل میخورد مرحبا این است برای شما بگیم که همون قصه های بود نبود ها و اینم ولی کدام چندین صد ساله ها بعد شاید بود نبود تاجیک ها بود یعنی که بنام تاجیک ها بود شاید یک قصه شویم ما با این رفتارهایی که ما داریم شاید یک قصه شویم مردی کار بود کوچه با کوچه مردم میرفتن میگشتن نه بگیم یک پرابلم داشتن خلاص هیچی کار نمیکردن فقط میرقصیدن همون قصه دم همی هست نه که وقتی میبرن دختر میمونن سحر میرون که اژدهار خورده است یعنی که دیگر بگیم که نیست همون چیزا نیست میگه که اژدهار خورده است اون چیزا نیست مردم میویان در قشلق توی میکنن که اژدهار صدقه یو را قبول کرد اژدهار صدقه یو را قبول کرد اگر که اژدهار نمیخورده است یعنی پروپاگاندا را اگر که صدقه شما دختر بیزیب موندین مال ملکی کم موندین از خواست اژدهار این اونانست که ایگجا فهمیده از اژدهار چیزا را میخواه خیلی چیزا را ما حیرانم اگر از او چیزهایی که او اژدهار میخواه اگر کم ترکه کم باشه که اژدهار قهر کنه نخره значит شهر جزیر میشوه شهر برباد میکنه бо дабавкаш қати бурда мондагианда اژدهار اگر 20 تا گوسفند گفته باشد 22 تا мондагиянд случайно اژدهار قهر نکنه همین دوال نشوه با سحر میرفتیان شاو میونده سحر میرفتیان که چیزو نیست یا اومده در قشلاق توی میکردیان در شهر کنسرت уже شاه برای ایورا کنسرت ارگانیزovat میکرده است مسخره بازی و رقص بازی ارگانیزovat میکرده است که اژدهار گرفت چیزهای دادگی ما را اگر نمی گرفت شهر برباد میشید ببینین اما قصه ده هم خیلی دروغ است که اژدهار گرفت گفته برای مردم کنسرت ارگانیزovat میکرده حاجی همون просто демократичный دایم демократичный ایجا میکشه بدخشان میکشه در دوشنبه کنسرت میته اژدهار کرد کارشه ایجا میکنه ایجا کنسرت میته اژدهار کارشه کرد ایجا تجاوز میکنه ایجا کنسرت میته ایجا مردم تجاوز میشوند تجاوز شدگی اومده ایجا رقص میکنن با پسیخیسکی فینانسوی
морально, материально таҷовуз шидагии инсонҳо дар инҷа таҷовуз мешаванд, инҷа рақс мекунанд. ҳамон қиссаи аждаҳор савремени шози дар Тоҷикистон аст. Тоҷикистон беҳишти рӯи замин, ҳуррои беҳишт гум шида истода. ҳар рӯз ҳур гум мешавад беҳишт. куҷо меравад номаълум. ҳар рӯз гум мешавад ҳурро. вот ин нагуфти ҳамон гапо. шумо дар қиссаи бигем аждаҳоро, аждаҳори буд набуди замон ва аждаҳори инеи замон дар пешотон истодагӣ. аз ҳамун замон мардума лахатрон кардан ва правид кардан ва моли мардума ба гуногун роҳҳои лахатрон кашида гирифтан будагӣ аст ва то имрӯз омада истодааст. то имрӯз омада истодааст. не ки савол ин замону он замонда чӣ ба ҳамун замон ягон вазир духтарша мондагӣ нест, ягон бигем управляющий, ягон шоҳ духтари хича мондагӣ нест дар пеши аждаҳор. ва имрӯз савол ба шумо мешавад ки чӣ ба имрӯз ягон духтари вазир, духтари депутат, духтари бигем президент ё хештабори ё аз авлодои ҳамуно аз хичона набошад, чӣ ба аз авлодҳои ҳамуно ягон кас гум нашид дар ҳамин 30 сол ва фақат аз камбағал гум шид. инам ҳамун аждаҳори ҳамун замон барид. аждаҳори ӯ замон гуфта будааст ки фақат аз камбағалҳо биёре, аз шоҳзодаҳо не. ман намехӯрам шоҳзодарам. фақат аз духтари камбағал биёре. шояд ӯ паданалат шоҳ ягон одамхӯр будагиай, молу мулка гирифтагиай, ӯ духтара реза када ай ҳафта ба ай ҳафта гӯшти ӯра хӯрдагиай. бо духтари ёш боша, духтари хишрӯ боша, безеб набоша. ҳамин чизо то ба наздикира дар ҳамин минтақаҳои Аврупо омадагӣ буд. духтари хишрӯва ведма гуфта мекиштиянд. яъне падаро модаро маҷбур агар духтарошон хишрӯ боша сӯзонда ё ягон кор када ӯро урод кадагиянд, яъне безеб кадагиянд ки то ки ӯра ведма гуфта накишанаш. яъне ҳамин қиссаи аждаҳора давомш омадагӣ аст. духтарои хишрӯ ино ведма мешаванд гуфта иёро киштагиянд. фақат безеб мондагӣ аст. духтари безеб ведма намешавад. ва аксар падар модаро мебинанд ки духтарошон калонш нестанд, духтараки хишрӯ аст, ӯро пинҳон кадагиянд, духтароро кӯча биромадани мондагӣ нест. мебинанд ки хишрӯ аст, ино маҷбур ручной ӯра ҷазир кадагиянд, роҳоша безеб шава ва бигем ки баъд кӯча бибироянд. набоша ира мекишанд ведма гуфта. ва ҳамин қиссаҳо омадагӣ аст. то инами то наздикои мора омадагӣ аст. ва имрӯзам дар ватани мо ҳамин қисса давом дода истодааст. қиссаи аждаҳору қиссаи мардуми камбағал. ягон вазир, ягон хештабори ақаллан амо наздик боша ки ягон қида андаш қида ягонташ боша, аз духтарои онҳо ҳеҷ ка гум намешавад. мефаҳмӣ намира. ин буд камтарак суҳбат дар бораи бигем ки имрӯза шарти шароити Тоҷикистон ва бигем дигар чиз. агар ман бигӯм мегӯм ки мардҳо беномусанд, халос. ҳамин қисса шидаги ҷода мард беномусай. дар ҷои зан таҷовуз мешавад, ӯ миллата мардаш беномусай. инаме қадар гап аст. барои ҳамун дар дигар ҷо кар фар ҳр фр тр ҷир накунед. мо мардҳо беномусем ки дар ватани мо ин таҷовузҳо мешавад. медоне намира проблема ҳамин аст. оддитарин чиз дар нами Аврупо ҳам любой миллат омадагӣ якдигариша паддешка када бигем оле ҳамаш бизнесмени дигар чиз аст. аммо мардуми моро бигӯи мардуми азизам биёен ятад битен ина имрӯзам ман мегӯм ки мисол аммо биёен битен 1000 2000 кадомит $500 дорин, $1000 битен мадозина $20000 дар кор аст. як ресторанча ҳуй кунам, як кафе, як шаурмаи питсаи ҳуй кунам ята битен мара 20000 ҷамъ кунед, ман пулотона баъд кор кардам майда мегардонам. мардуми мо на худаш мехӯра, на мехӯрона як аста, на иҷозат мета ки на худаш бой мешава, на иҷозат мета ки як ҳамватанаш бой шава. ман мардагори мегӯм ин чиза. ин нишонаи беномусӣ аст, ин нишонаи бадӣ аст, ин нишонаи бахилӣ аст.
ریال نه یگان جای چی نداره نه خودش میکنه نمیاد دستش نه که یک کسی دیگه میاد دستش بگیم که بیا برادرو جمع کنیم 100 200 500 کی چند قای داره یک کس دا بتین اما یک کس که بانک نام نویس کنه که نمیشه لاستانه $500 داد فلانی $300 داد اینش نه $1 داد اینش $100 داد اینش $50 داد همین را جمع کردیم $20,000 کمک کردیم یک برادر و برادر بیزنس کرد یک تجارت کرد پشت ایستاد یکی نمیدونم یا ماشین خرید تاکسی کار کرد خودش ده یک آدم ده ماشین در کار بیا ما جمع کنیم $100 $50 $200 کی چند میتونه یک آدم که بانکیر گارانت باید بنویسه و شما برای نمودم ابتین و آدم او بچه برای یا ماشین بخره بخچه تاکسی کار کنه نه اینکه برای بیچاره ارنده بگیره روز دروز ارنده پولی بده همو ارنده پولیش یک سال اگر جمع کنه پولی یا ماشین بشه بیا امروز یک شانس بده ماشین بخره هم بچه بیا جمع کنیم بتیمش بیا جمع کنیم بیا خدمت بین خدمت یک بانکی بگیم که خصوصی ارگانیزوات کنیم هر آدم بعد که او بچه که پول آورد دو درجه بعد از پولی او مرده که میگردونی میتی پرابلم نیست نه تری در که جای موده این چیز چی گفته استی میگستن برای همه تو امروز ما در عذابیم ما در رسی هم پردلاگتا کردگی بدم که برادرای عزیز ما در سترویکه ایم از هر یک اویلی که گرفتگیمون باور که کو ما اینجا 300 نفر کار کردیم 300 نفر در دو تا سه تا سترویکه کار کردیم قطعی راهسازی و بر اطراف و پلاشاتکا و هم توجیکو 300 نفر بدیم 300 تا بیا ما 1000 سومی پرتویم 300,000 روبل میشوه یک کس اقلان کو در بازار جا کنیم بیا یک کس پارگماخر بخونونیم بیا یک کس خدمونه یک کار کنیم بیا یک کس خدمونه یک کار کنیم بیاین ماه 1000 روبل سیگارت کشیدیستی امرو رفتیستی چیم تا پوش بیا 1000 روبل یک پارگماخر کنیم اقلا موی سر خدمونه میریم که پس کنیم اما بچه پول کار میکنه مو رفته در پیش کیم کدام روز کیم که جدا پس کردیم که کیم که جدا بیاین بکنیم مو پروداکت خریدیم که بیاین مو 1000 سومی پرتیم یا تمانا در بازار میتونستگی بیا جا کنیم بازار در برای او هم بیزنس کنه بیاین یک کار کنیم بیاین یک کار کنیم بیاین با خدا قسم کو هم قدر گفتم نمی سرم سفید چید کو این مردم یه بار هم نگفت که بس همی کار کردن در کار است گدایی مو پس رفتنی مو ریختنی آبروی مو یعنی گم شدن دخترامون همش سببش نو اتفاق بدن این همی مردم است بخیل بدن این همی مردم است بگیم همش کو سببش خودمون هستیم مرد گوری میگم اگر همی آچق شا بگم کو همی امام علی هم از همی فرصت استفاده برده کار میکنه اگر که شما اتفاق میبینین شما یک دیگر را دستتون میگیرین شما ما و شما یک دیگر را این همی میگم که نمی اروپا دا یک دیگر ملت اومدگی 10 تا ماشین خریدگی توجیکو در آرنده دو دسته توجیک آرنده سوار میشه نه اینکه ما بیایم خدمون ماشین بگیریم نه اینکه ما خدمون جمع کنیم برادرو بگیریم بخرین بیاین بخرین اما $10,000 بخر ماشین خودت قطعی کار که تا در یک روز مثال $50 نه $100 کار که $50 تو ماشین دو دستی راست خودت بیا هم $50 در کیسه بسته $30 در ماشین راست خود دو دستی بیا هم $30 زیاتی کار که همه روز نیستی چیز نیست مردم ازبکستان اومدگی اوژه ارگانیزوات کردگی ماشینای خچونه ماشینای خچون هایکستان با ماشیناشون زیادیه میگه برادرای توجیک دیگر برادرو باشین بیاین ماشین نمو آرند دادم اتیماشون اوژه گرفتگی خودش نه نسامم دل ما ندیدم همینجا که یگان مردم منطقه عربی رفته ماشین آرنده گرفته های کدیسته باشه همش ماشین خچونه های میکنن میخرن تاکسی کار میکنن ماشین خچونه میخرن بیا یا پیش لبوی عربش بیا یا کو وقتی که ما $10,000 تا ماشین بگیرم برادر کار میکنم سراز این شیشه تلفن میکنه این شیشه ای 10 نفر 8 نفر 5 نفر جمع میکنن $10,000 همون دا میتن میگن که برا ماشین تبگی تاکسی تا کار میره و ماشین ش میگیره رجیستراسیش میکنه تاکسی دا کار میکنه پولا جمع میکنه بعد میاره میته یا کس میگیره نه که این آدم ای دیگر کسا گرفته ایده یاردم میکنه این نسامم دلی این ریال نیست این جای پنهانی چشم بندی نیست دوستای عزیزم ریال نه
عیب در ملت است، عیب در متحد نبودن ملت است. رحمانوف ولی نیست بود، اگر رحمانوف هم نیست شود، دیگرش هم نیست شود، دیگرش هم نیست شود کو تو اگر ملت خودش ناموس پیدا کرده، اگر گفتی همون گپو نشوه 3 میلیون بار عذر هیچی نمیشه. اینمی قصول رحمانوف نبود. SSSR گناهگار پیش ای او بگه ببین امیر علیم خان گناهگار، پدر امیر علیم خان گناهگار، بابای امیر علیم خان گناهگار، بعد اوروس گناهگار، 70 سال اوروس گناهگار، بعد از او بگیم که این 30 سال رحمانوف گناهگار. این مردم کی گناه خچه به کلا میگیره؟ کی؟ فقط ما گناهگار میکویم فلانی گناهگار عیبی او است که ما همه احوال دا زدیم، عیبی دیگری است که ما همه احوال دا زدیم، عیبی دیگر برای چی تو پزولیت کردی است که یک انسان ترا در همه احوال بیاره بزنه؟ میدونی؟ برای چی تو پزولیت کردی است؟ سوال داد. پرابلم را دیدین در کجاست؟ پرابلم در رحمانوف نیست، به خدا قسم پرابلم اصلی در ملت است. اگر ملت گفتی همون گپا ناموس میداشت رحمانوف کار کردن نمیتونست. عادی ترین چیز ببینین 100 تا گوسفند در درونش یک قصاب دستوش بالا کده کورچه را در میانش دوخته فیشتاک کشیده میدروید دل خواه گوسفند ای پوچش میکشه میبره در بیرون کلش میبره یک دانه گرگانه که در همون درونی کلیتکه بمون 100 تا قصاب در دستش کورچه تبگو بدرو همین گرگا کشتن در کورای کو به خدا یک تشرق نمیکنه بدرو برای چی؟ برای که گرگ دفاع میکنه ای خودش و نامو 100 گوسفند دفاع از خود نمیکنه، لیکن یک دونه گرگ دفاع از خودش میکنه. فهمیدین؟ رازنیتسا را فهمیدین در چی است؟ رازنیتسا چه ما از همون 100 تا گوسفند بدن یا تا گرگ باش امو از حق خودت دفاع کن و نامو 100 تا قصاب در اومده پیشت کو کورچه قطی در دستش کمان بته پیشت نمیدروید برای اینکه میترسه. ببینید اینه که 100 تا گوسفند در درنش یک قصاب میدروید همون 100 تا را در کور شوه کو کلش هم میگیره 100 تا گوسفند نق نمیگه. اینه که یک تا گرگ 100 قصاب در پیشش نمیدروید. اینه است لوگیکای اساسی برای چی ما در این احوال اومده زدگیم. خدا نگهبانتون باشه، خونتون آباد باشه. هموطنای عزیز بسیاری بعد گفتم، بسیاری بعد گپ زدم، یعنی که از دختر سر کردیم دیگه تیما رو هم گفتم رفتم. ان شاء الله امیدوارم که با فایده باشه، با تاثیر همین ملت باشه که تو که ملت درک کنه. ملت عزیز در آخر کو کانکریت نگفتنی هستن، بغرض خدمانی چیه گناهگار نیست. در تمام زندگی خدمون گناهگاریم. عیب خدمون است. گناه خطا اصلاح کو ترا هیچ که اپراولیت کردن نمیتونه، ترا هیچ که در گردنت سوار شده نمیتونه. عیب در کلای رحمانوف نزه، عیب در تو بزن، در خودت. خونه دوبود باشه. باقی مونده فکر نظرتون زیر کامنت انتظار میشه.